ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ئامېرىكىدا يېڭىلا سايلام بولۇپ ئۆتتى. پىرېزىدېنت ترامپ يېتەكچىلىكىدە ھۆكۈمەت كابىنېتى تەشكىللىنىش ئالدىدا تۇرۇپتۇ. ئالدىمىزدىكى يېڭى يىلنىڭ 1-ئاينىڭ 20-كۈنىدە پىرېزىدېنت ترامپ ۋەزىپە تاپشۇرۇپ ئېلىش مۇراسىمى ئۆتكۈزىدۇ. شۇنىڭدىن كېيىن ھۆكۈمەت رەسمىي ئىش باشلايدۇ دېگەن گەپ. ئەمدى شۇ ئارىلىقتا، ئەمدى ئاساسىي جەھەتتىن ئېيتقاندا، تېخى مەيلى خەلقئارا جەمئىيەتتە بولسۇن، مەيلى ئامېرىكا قوشما شتاتلىرىدا بولسۇن، تېخى بىر سىياسىي كەيپىيات تېخى ئوتتۇرىغا چىقمىدى، چۈنكى يېڭى ھۆكۈمەت ئىشقا چۈشمىدى. بىز شۇ ئارىلىقتا ھەر خىل قىياسلار، ھەر خىل پەرەزلەر، ھەر خىل كۆز قاراشلار ۋە ھەر خىل ئەندىشىلەر ۋە ھەر خىل شادلىنىشلار ئىلكىدە ئېلان قىلىنىۋاتقان ماقالە ۋە باشقا سۆزلەر توغرىسىدا ۋەتەنداشلارنى خەۋەردار قىلىشنى لايىق تاپتۇق. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيىمىز ئاسىيا مەسىلىلىرى مۇتەخەسسىسلىرى پىرېزىدېنت ترامپقا تەكلىپ بېرىپ، ئاخىرقى چەكتە چىڭ تۇرۇش ۋە قاتتىق بولۇشنى تەلەپ قىلدى ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نيۇ يورك، ئامېرىكا ئاسىيا سىياسىتىنىڭ مۇتەخەسسىسلىرى پىرېزىدېنت ترامپقا تەكلىپ بېرىپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى تەشكىللەنگەن دۇنيا تەرتىپى چېكىنى بۇزۇۋېتىشكە بولمايدۇ. ئامېرىكا ئاسىيادىكى ئىتتىپاقداشلىرىغا ۋەدە بېرىشى كېرەك. يەر شارلىشىشنىڭ نەتىجىلىرى ئامېرىكىدا تەڭ تەقسىم قىلىنمىدى. ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتىدە ئامېرىكا ئەگەر جۇڭگو ئامېرىكىنىڭ جانىجان مەنپەئەتىگە ئېتىبار بەرمىگەندە، تەھدىت سېلىش ۋە جازالاش كېرەك. زۆرۈر تېپىلغاندا جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا ئەركىن قاتناش ۋە ئەركىن ئۇچۇشنى ئامېرىكا دائىمىي ھالەتكە ئايلاندۇرۇشى كېرەك. پەيشەنبە كۈنى كەچتە نيۇ يورك شەھىرىدە ئاسىيا جەمئىيىتى پىرېزىدېنت ترامپقا تەكلىپ بېرىش مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزدى. يىغىندا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق دۆلەت ئىشلار كاتىپى، خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ تەتقىقاتچىسى نىكولاس بوئىس مۇنداق كۆرسەتتى. يىغىندا مۇنداق كۆرسەتتى. ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلاندى. پىرېزىدېنت ترامپ ئاسىيادىكى ئىتتىپاقداشلىرىغا قوغدىنىش ۋە بىخەتەرلىك مەسىلىلەر بويىچە ئامېرىكىنىڭ سىياسىتىنى قايتا شەرھلەش ۋە تەكىتلەش كېرەك. يەنى ئىتتىپاقداشلارغا بەرگەن ۋەدىسى بويىچە ئىتتىپاقداشلار مۇناسىۋىتى دائىرىسىدە ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆزىنىڭ ئاسىيا سىياسىتىنى قايتا تەكىتلەش ۋە شەرھلەش كېرەك. بۇ ئامېرىكا بىلەن جۇڭگو ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئەڭ زور ئوخشىماسلىقتۇر. جۇڭگونىڭ دۇنيادا ھېچقانداق دوستى يوق. بەلكى ئامېرىكا 71 يىل ئىچىدە مۇشۇنداق دوستلۇق مۇناسىۋەتلەرنى ئورنىتىپ كەلدى. نىكولاس مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ سايلام رىقابىتى جەريانىدا كورېيە، ياپونىيە يادرو قوراللىرىنى ئۆز ئالدىغا تەرەققىي قىلدۇرۇش كېرەك، دېدى. بۇ ئىنتايىن زور خاتالىق. ئاللىقاچان ئامېرىكىنىڭ ئىناۋىتىگە تەسىر يەتتى ۋە تەسىر يەتكۈزدى. بۇ ئىش ھەرگىز پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ سىياسىتى بولماسلىقى كېرەك. كارنېگى خەلقئارا تىنچلىق جەمئىيىتىنىڭ ئالىي تەتقىقاتچىسى ئاشلى تىلىش ئەپەندى يىغىندا مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ ئىستراتېگىيەلىك تاللاشنى ئىشقا ئاشۇرۇشى كېرەك. تېگى-تەكتىدىن ئېيتقاندا، ئامېرىكا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرىكى دۇنيا تەرتىپىنى قوغداشقا مەبلەغ سېلىش كېرەكمۇ يوق؟ تەييارلىقى بارمۇ يوق؟ بۇ سىستېمىنى ساقلاپ قېلىشنىڭ ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىگە ئىنتايىن مۇھىملىقىنى چۈشىنىشىمىز كېرەك. ئەگەر پىرېزىدېنت ترامپ بۇ نۇقتىغا ئەھمىيەت بېرىدىغان بولسا، ئۇنىڭ كۈنلىرى تېخىمۇ ياخشى ئۆتىدۇ. جۇڭگونى يېتەكچى قىلامدۇ؟ TTPنى بوغۇپ تاشلامدۇ؟ TTP سودا تەشكىلاتىنى بوغۇپ تاشلامدۇ؟ پىرېزىدېنت ترامپ سايلام رىقابىتى جەريانىدا ئەركىن سودىغا قارشى تۇرىدىغان سۆز ئىبارىلەرنى قىلدى. مەسىلەن، ئۇ ئامېرىكا ئىمزالىغان بارلىق سودا كېلىشىملىرىنى قايتا سۆھبەتلىشىمىز ۋە قايتا قاراپ چىقىمىز، دېدى. ئامېرىكا ياۋروپا ئاتلانتىك ئوكيان سودا شەرتنامىسىنى ياكى سۆھبەت جەريانىدا تۇرۇۋاتقان سودا شەرتنامىسىدىن ۋاز كەچمەكچى بولدى. شۇنداقلا تىنچ ئوكيان ھالقىغان سودا كېلىشىمى، يەنى TPPدىن ۋاز كەچمەكچى بولدى. نىكولاس مۇنداق كۆرسەتتى: TPPنىڭ ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى بىز پەرەز قىلغان GDP ياكى مىللىي دارامەتكە قوشۇلىدىغان 100-200 نۇقتىلىق كىرىمگە سېلىشتۇرغاندا، TPP يەر شارى بويىچە مىللىي دارامەتنىڭ 40 پىرسەنتىنى ئىگىلەيدۇ. 12 دۆلەت قاتنىشىدۇ. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې TTPنى تىرىشچانلىق بىلەن ئىلگىرى سۈرىدۇ. كېلەر ھەپتە شىنزو ئابې ۋاشىنگتوننى زىيارەت قىلىدۇ. نىكولاس مۇنداق كۆرسەتتى: ئەگەر سەن جۇڭگو ئاسىياغا يېتەكچىلىك قىلسۇن دېسەڭ، سودا تىجارەت پىرىنسىپلىرىنى جۇڭگو تۈزىدىغان بولسۇن ياكى جۇڭگو تۈزسۇن دېسەڭ، ئۇنداقتا سەن TPPنى بوغۇپ تاشلىساڭ بولىدۇ. ئەگەر سەن ئەركىن بازار ئىقتىسادى نەزەرىيىسى بويىچە كېلەر 30 يىللىق پىلاننى، پىرىنسىپنى تۈزىدىغان بولساڭ، ئۇنداقتا سەن TPPنى تەستىقلاپ يولغا قويۇشۇڭ كېرەك. بۇ يەردە نېمە دېمەكچى بولۇۋاتىدۇ مۇشۇ تەرىقى؟ قويۇشۇڭ كېرەك. TPP، پىرېزىدېنت ئوباما ئىمزالىغان سودا كېلىشىمى. تېلېس مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئۆتكەن 40 يىل مابەينىدە يەر شارلىشىشنىڭ پايدىسىنى كۆرگەن دۆلەت. لېكىن ئامېرىكا يەر شارلىشىشنىڭ نەتىجىسىنى تەڭ تەقسىم قىلمىدى. بۇ بىز دۇچ كېلىدىغان خىرىستۇر. ترامپنىڭ ئامېرىكا بىرىنچى دېگەن سۆزىگە كەلسەك، يەر شارلىشىشنىڭ نەتىجىلىرى زادى قەيەردە يېتىم قالدى؟ شۇنداق بولسا، قاراتمىلىققا ئىگە تاكتىكا تۈزۈشىمىز كېرەك. يېتەرسىزلىكنى ھەل قىلىشىمىز كېرەك. ئەگەر ھازىر مەۋجۇت بولۇپ تۇرغان دۇنيا سودا سىستېمىسىنى گۇمران قىلىدىغان بولساق، بەلكى پىرېزىدېنت ترامپنىڭ سايلىغۇچىلىرىمۇ ئېغىر كۈنگە قالىدۇ. تېلېس مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئامېرىكا بۈيۈك دۆلەت بولسۇن دېيىش شوئار بىر شوئار بولۇپلا قالماي، ئۇ ھالدا پىرېزىدېنت ترامپ قالمايدىغان بولسا، ئۇ ھالدا پىرېزىدېنت ترامپ ئامېرىكا مەملىكەت ئىچىدىكى ئاساسنى يېڭىلاش، مۇستەھكەملەش، مالىيەنى تەڭپۇڭلاشتۇرۇش، يەر شارلىشىش خىرىسلىرىغا تاقابىل تۇرالايدىغان ئەمگەكچىلەر قوشۇنىنى تەييارلاش كېرەك. ئەمدى بۇ مۇتەخەسسىسلەر ئاسىيا ئىشلىرى بويىچە مۇتەخەسسىسلەر. بۇ جەمئىيەت نيۇ يوركتىكى، نيۇ يورك شەھىرىدە بۇلار پەيشەنبە كۈنى يىغىن ئېچىپ، مۇشۇ يىغىندا پىرېزىدېنت ترامپقا مەسلىھەت ياكى تەكلىپ شەكلىدە پىكىرلەرنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ پىكىرلەرنىڭ مەزمۇنىغا قارىساق ياكى باشتىن ئاخىر مەزمۇنىنى كۆزەتسەك، مۇنداق قارىغان ۋاقتىدا، نۆۋەتتىكى پىرېزىدېنت ئوبامانىڭ ئاسىيا سىياسىتىدە چىڭ تۇرۇش، يەنى بۇنى ئۆزگەرتمەسلىك توغرىسىدا پىرېزىدېنت ترامپقا، يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپقا مەسلىھەت ياكى تەكلىپ بېرىپتۇ.